السماء أكمل سبحان الله لكبرياء ورضاء الكبر قال جد وبنات السلام على من تجمل بجمال النبوة والرسالة تكمل بكمال الرسالة بعد الهداية نشهد أن لا إله إلا الله وحده بألوهية وتفرد وتكبر وتجبر بجده الأعلى رب كبرياء وبعزمة وبشوكة بسطرته الهدى لا شريك له ولا مقابل له ولا مزيل مضاد له لا من الذل ولي له ونشهد أن من هو أحمد نشهد أن من هو أحمد من هو أحمد من هو حميد بأحمد من هو حمود بأحمد من هو حامد بأحمد من هو محمد بأحمد تكميل الكائنات أجدر الخلق وأنور الخلق وأعلى الغرى محمود الأنبياء عبد الله دليل الله Allah
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. اللہ جل جلالہ نے انسان نو زندگی بھی عطا کیتی اور موت بھی عنایت کیتی. انسان دی زندگی بھی ایک مقصد واسطے ہے اور انسان دی موت تے مرنا بھی ایک مقصد واسطے ہے. بے مقصد، بے مطلب، بے فائدہ نہ زندگی ہے نہ موت ہے. انسان دی زندگی وچ ہی اللہ دی پہچان ہے، انسان دی موت وچ بھی اللہ دی پہچان ہے. زندگی حرکت دا نام ہے، موت سکون دا نام ہے. اللہ نے ایک سوال دا جواب دیتا ہے کہ زندگی کیوں بنائی اور تو انسان واسطے موت کیوں بنائی. اللہ نے قرآن مقدس وچ اس دا جواب دیتا کہ میں ایک راستہ منتخب کیتا بندے نو زندگی دیتی ہے تاکہ اس میرے منتخب رستے تے ٹرے. موت اس واسطے بنائی ہے تاکہ انہوں پتہ چلے کہ وہ راستہ کتنا اہم تے ضروری ہے جوڑا اللہ نے تجویز کیتا ہے. جو میں
زندگی دا سفر اسے رستے دل تے کٹیا ہے تو کتنا شان ملیا ہے، اور اگر اس رستے نو چھڈ کے ہو پاسے تریا تے اللہ دے قہر دا کتنا نشان ملیا ہے۔ اللہ ظاہر کرنا چاہتا ہے ایوکم احسن عملا، سونی تور تور کے تے اس رستے دیتے تے کون بندہ زندگی گزار دا ہے، احسن عملا ایسا راستہ تجویز کیتا ہے ہر چھوٹے بڑے انسان دے اتے ترن واسطے تے چلن واسطے، کسے ذات پاک دا ہوئے، کسے شکل و شباہت دا ہوئے، کسے رنگ و روپ دا ہوئے، تمام ذرہ ذرہ کائنات دے انسان واسطے ایک ہی راستہ تجویز کیتا ہے، تاکہ انبیاء واسطے بھی، انبیاء دیاں امتاں واسطے بھی، گوریاں واسطے بھی، کالیاں واسطے بھی، سونیاں واسطے بھی، کوڑیاں واسطے بھی، امیراں واسطے بھی تے غریباں واسطے بھی، ایکو رستہ تجویز کیتا ہے تاکہ اس میرے دسے ہوئے رستے تے توڑ کے صرف اس رستے تے ترن نال اللہ دی 14 طبقہ دی کائنات دے انعام دا بندہ مستحق ہو جائے۔ اس جہان وچ کامیاب، اس جہان وچ کامیاب، جماعت نہیں، کوئی اکا دکا فرد ہے اس نے ایک تحیو کر لیا ہے کہ میں اللہ کے دسے اس رستے کے پوری زندگی کرونا کے چلنا ہے۔ اللہ کا وعدہ ہے کہ جتنا پوری جماعت نو انعام ملنا ہے اتنا ہی اس ایک چلن والے نو پورا انعام عطا کرنا۔ رستہ ایسا جڑا بالکل سیدھا ہوئے جس وچ ٹیڑ پن کوئی نہ، دوسرا نت نواں ہوندا جاوے کدے پرانا نہ ہوئے، تیسرا ایو جیا رستہ پر امن ہوئے کہ اس دتے کسے نو ڈاکے پون دا خطرہ نہ ہوئے، چوتھا یہ بھی رستہ ہو کہ آدمی چل رہے ہو تو جانے ہی اللہ نال ملاقات ہو جائے۔ یہ چار سفتوں والا رستہ اللہ نے تجویز کیتا ہے، تو پھر یہ نہیں آخیا کہ مولوی اگے لگے تو تاں پچھلے نو میں کو لگ چکا دے رہا، یا پیر اگوں پورے کو لمبے پوچھا لالا کہ وہ پیچھے تو چلن تے تاں انہوں نے میں کوئی لک بک دیا، نہ بالکل چھڑوادا آزاد قوم دا چوڑا ہے، چلے آ رہے موچی پھیلی ہے، حقیر ہے، مسلطر ہے، چھوٹا ہے یا بڑا، اکیلا ہے، چل پے اس رستے سے جڑا رستہ میں تجویز کیتا ساری دنیا کے انسانوں واسطے۔ اللہ نے قرآن مقدس وعدہ کیتا ہے چلن والے کے منہ متھے تے لباس تے ذات تے قوم تے پاک در میں نہیں دیکھ رہا، اگر وہ چل رہا تو اچانک وہ گمان کی نہیں ہونا تو میں انہیں جتیاں پاک رحمت نال بلا پاؤں گا۔ اس راہ وچ نے کنیاں، شابش بولو، کنیاں
بولا بجڑا کنیا سکھت نے چار سکھت ایک سکھت یہ ہے کہ سیدھا ٹوٹ جائے اکھا کے سیدھے تو جائے بالکل کروالو اس ڈنگ یا ٹیڑ کام بالکل سیدھا ٹوٹ دوسرا ساری دنیا وہ چل پو کدے وہ لائڈ نہ کرنا پو پنچر نہ لاؤنا پو ٹچ نہ لانے پو ہر دن جو جو بندہ چلے کیوں کیوں نہ ہوتا جائے دو سکھ تیسری ایک پر امن رستہ ہوئے کہ چلن والا دلوں ننگا ہے ہاتھوں ننگا ہے مجھوں ننگا ہے بالکل ننگ تھرنگ ملنگ بالکل خالی ہاتھ ایک امن رستہ ہوئے کہ وہ اس میں بالکل تنگے پیر چبڑ جتنا خطرہ بھی کسی بات کو لگا کرے کنیا ہو گئی تین چوتھی سب سے جا رہا بلاندا بلاندا ڈکا ڈولیا چاواں ڈولے لڑکدا بڑکدا لرجا برجا ترجا جلسا ملسا جلمل ہلبل ولبل ہل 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 مل ہل جلمل ہلبل کرتا جا رہا ہے جا رہا ہے تو جان دوں اللہ پاس اپنے سینے رحمت رام لا کے جب بھی پالے چار سکھت والا رستہ پجد ہے کہ نہیں پجد ہاتھ کھڑا کرو جی رو نہیں پجد پجد نا سارا یہ نام ہی سرا مستقی قرآن کی بولی کا نام کی ہے سرا مستقی میرا عزیز پہلے میں بھیجے سی کچھ بیان واسطے وہ کچھ صراط مستقیم دیا گلا کرتا رہا تو کچھ میرے کن کے حالات ہے میں کیا جڑا تھوڑا گھنا اس کو خلا رہ گیا میں وہ تھوڑا جہا اللہ کی توفیق نال پور کر چکا جو سفت والا صراط صراط مستقیم اللہ پاک نے فرمایا میرے پاک پیغمبر سنے یا دے چھڈ میری طرف مار کے نا تو زامن ہو گیا میری طرف انہوں نے آپ جوڑا اس رستے پہ چلے گا ربی اللہ صراط مستقیم چلا لا لو چلو آ بیٹھا میرا رب اس رستے دوتے تم جتھے پا کے ملن والا ہر کوئی جانتا ہے اللہ تو ملن کو پا کے کنایا کیا ہے اس گل کو کہ اللہ اس بندے دے حصے میں آ جانا ہے جڑا اس رستے خدا کے تجویز کیتے ہو تو چل رہا پہلی سفت اس رستے وچ کہ بالکل سدھا دوسری سفت یہ ہے کہ پرانا کدے تیسرا ہے کہ وہ کوئی ڈاکو تے چوتھی سفت یہ کہ اس رستے سے چل رہا ہوں کہ اللہ نال ملاقات ہوئی یہ کہ سرا پہ شابس بولو سرا پہ مستقیم ہوں تھوڑا جہا کھولنا ہے اللہ کی توفیق نام ہوں بھاوے چھٹ آئے میاں بابے آدم سے بھاوے آئے کسی اور پیغمبر پہ ہوں میرے سے ناراض نہ ہو ہر چھوٹے بڑے انسان دا متمع نظر اللہ نے بنائے اسے واسطے لب لوگا کم ائو کم آسان آمانا میں صرف تمہیں ظاہر کرنا ہے اس گل واسطے کہ میرے دسے ہوئے رستے دے اتنے رڑے تے چڑھ کے سیدا تک چلتا سجے سبے لامو چنڈو کسی پاس لو یار والے دور آر نہیں ویکنا سیدیا نظر کر کے اس رستے پہ چلتا ہے تو ساری توڑ پہنتا ہے توڑ پکانا نہیں بند نہیں کرتا جی کہتے ہو نا کہ بیٹا دکھ دتا تو مومنا پا کے ایک نہیں کہ رستے تو چلو نہیں سہی کے میرے نہیں پائی آ رہا کدے کسی کا وسیلا کدے کسی کو تبلیغ کدے کسی پاس جورے کدے کسی پاس تورو کدے کسی پاس چینٹر مانا سیدھا تک چلے سجے تھے ویٹیا میں
پہلے سینے میں اللہ سے مل لے. بندہ کہتا ہے جن سوا تم مستقیم اللہ کی کر منو سیدھے سیدھے تو سمجھا کہ اگو پتنے کیا کیا جن سوا تم مستقیم اے اللہ مینو کی کر دین سرا چل مستقیم کوئی نماز نہیں رکھی جڑی نماز دعا کرن دا اللہ کریم نے بندے نو کدے بھی حکم نہ دیتا ہوئے ایڈا ضروری رستہ صراط مستقیم ہر بندہ ہر ملے اللہ دے دربار چ جدوں بھی آوے نہیں منگدا پتر تے نہ دھی نہیں منگدا کوئی ادھر کوئی مربے تے پیار نہیں منگدا جو کوئی میاں جائیداد تے اولادا نہیں منگدا دودھ تے پتر نہیں منگدا ادھر کوئی کھلواڑے تے ممبریاں تے چیئر مانیاں نہیں منگدا ادھر کوئی سرداریاں اللہ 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 فرماندا بندہ جدوں بھی آندا کہندا اے دین سرا تل مستقیم کیوں اتنے فائدے نو سرداریاں لین وچ نہیں جنے صراط مستقیم تے چلن وچ کئی ہزاراں لکھاں فائدے صراط مستقیم منگن والے نو اللہ کہندا اے جڑیاں دعاواں تو میرے کوئی منگنا چاہندا سا او یار نام مانگ یہ صراط مستقیم منگدا جا تے بازار منگ دے دعاواں کریاں قبول کردا جا جے تو صراط مستقیم منگے تو میں بغیر منگے دے تینوں دیندا جاواں گا جے تو صراط مستقیم منگے اسے ایک منگے دے اندر نہ منگیاں وی منگیاں آ جانیاں نے اس واسطے بندہ ہور کوئی دعا نہیں کرتا او کردا اے دین صراط مستقیم معلوم ہوتا ہے کہ اللہ کریم نے پوری شریعت کا نچوڑ بھی رکھا تو یہ راستہ چلی حکلت چلی ہزار پیغمبر کا نچوڑ تو یہ صراط مستقیم آسمانی کتاباں کا نچوڑ تو صراط مستقیم بندے دیا ضرورتوں کا نچوڑ تو صراط مستقیم بندے تے اللہ کا جوڑ تو صراط مستقیم بندے تے خدا دے قدور وچ آوے معاملہ تو صراط مستقیم اللہ دی امان ہوے تو صراط مستقیم بندے دی شان ہوئے تو صراط مستقیم بندے دی مار تے کمان تے آن تے چھال اڑان ہوئے تو صراط مستقیم حتیٰ کہ اللہ دا قرآن آوے تو صراط مستقیم محمد دی زبان آوے تو صراط مستقیم اللہ دا جہان آوے تو صراط مستقیم کائنات دا اعلان آوے تو صراط مستقیم رحمان دا اوتے حکم آوے تو صراط مستقیم عرش اللہ دا مقام آوے تو صراط مستقیم محبت دی اخلاق مستقیم
صراط المستقيم ہے نا کہ شیطان میری چبھ آئی ہو کوئی گل ہے نا اسے صراط مستقیم شیطان نے جو اللہ فرما ڈر ہے مانتی فکر مت تیرا بات لگ جائے تو میں نے مانتی تو بنایا ہے من تھوڑی مہلت دے چھٹ مینو زندگی دے بولو مینو کہ اللہ فرمایا سی میں زندگی دیتی ہے تاکہ اس رستے تے ترے اس آخیا تو مینو زندگی دے تاکہ اس رستے تے ترن جوگا میں کسے نو چھڈا لاقودن صراط المستقيم اقودن ضرور در ضرور پتھلا مار کے چوکھڑی مار کے بوٹ مار کے نشاد میں بیٹھ رہا گا چوکاں وچ گلیاں وچ سڑکاں وچ چھڑکیاں چھڑکیاں وچ راہاں وچ گھراں دے دروازیاں تے میں بیٹھ رہا گا اللہ کو دنا ہور میرا کوئی کم نہیں آنا اللہم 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 انہاں دے پیچھے تو مینوں لانتی بنایا میں انہاں دے واسطے اتھے بیٹھنا کیوں صراط المستقیم جو صراط مستقیم تے تو چلان واسطے لوگوں نے زندگی دینی ہے میں پوری زندگی خرچ کرنی ہے انہاں نوں صراط مستقیم تو سجے کھبے تر پہن دی کسی نے کھبے تو کسی نے سجے کسی نے قبر تو کسی نے جلیا تو کسی نے تبیجا وال کسی نے چوڑے نیڑے وال کسی نے سارکا وال کسی نے پنڈیا وال کسی نے رادڑیا وال کسی نے پیٹھے وال کسی نے کسی پاس کسی نے ملنگ بنا ہے کسی نے نت وٹیا بنا ہے کسی نے سر کٹیا حرامی بنا ہے کسی نے مچھو منگا بنا ہے میں ایک بھی نہیں تیرے صراط مستقیم تو چلن دے گا چڈا گا کسی نے میں کہاں گا شاہی کسی نے کہاں گا خان جی کسی نے کہاں گا بھی لاما جی کسی نے کہاں دیا شبیر صاحب کسی نے کہاں دیا ابھی صاحب کسی نے کہاں دیا فیر صاحب ہر میرے پاس مار کے ٹھے سکے بھوتے یہ میں نے تباہ کرا گا تیرے صراط مستقیم کے تورن جو کہ میں ایک نو بھی نہیں چڈا گا صراط مستقیم تو تورن جو گا تو اپنی چادر آپ رکھی وہ بخشیا ہو چوچے شہر وجہ فلٹر کلیاں کھانے یہ اپنے پیر سے میں نے ٹکر کوئی نہیں دینا تو کرنا بندے کی ساری زندگی گزرے اس رستے تو تر دو میں نے جو ساری زندگی دینی ہے اس رستے تو ہٹاندیا تو تھک دیا تو ہوڑ دیا تو منع کر دیا روڑے ہٹان دیا گزرا کدو تک رہے گا ہی اکیلے نہیں سن لے جدو ساہ نکل گیا پھر میرا ٹنچو بے وقوف سی رشیتان انہوں پتہ نہیں پیچھے ساری اولاد آنی
انہوں نے آخیا بابا جی تو نکلن کے بعد تیرا خوف نہیں لگتا تو ساڈا تو دفن ہونے تو بعد ہی لگ جاتا وہ تو کہہ رہا جی تھی جی دے رہا ہے تو میں سوک لائی رکھا گا میں چھپا لا لا کے لوگوں کا خون چوس لوا گے آ سنتا پیا ویکتا پیا سرانڈی والے پاس نہ سن کے ویکنا پہنتا ہے سور کا پتر سڈا لتان والے پاس آپ سڑ کر کے اتوں سن کے کدے تھک تھک شکر کرو حافظ آباد والے تھی مسلمان ہو شکر نہیں کر دے کوئی ہندو ہی ہو تو بیٹھے اپنا الحمدللہ شکر ہے شکر کرو اللہ پاک پتا کی جواب دیتا اللہ کریم فرما اچھا تیرا مطلب ہے کہ جدوں تک انہاں دے جسم وچ روح رہا ادوں تک تو انہاں دے نال شرارتاں کردا رہا گا کی ہو گیا میری بھی سن لا ہزار سال تڑی کو تیرے پیچھے لگا رہے ہزار سال کے بعد بھی ایک بار آ کے ایک ہنج نے سٹ کے تو رو پیا تو میں بھی پچھلے سارے گناہ بلڈوزر پھیر دیا جدو تک تو میرے کو معافی منگتے رہن گے میں تو ہزار سالوں کے گناہ پہ اپنی رحمت کے بلڈوزر پھیر دیا چلو نہیں کوئی سے معلوم ہوتا صراط مستقیم تو اچھی شاہ ہے جہد اتنے ڈاکہ مارن واسطے شیطان ہے تا اللہ پاک فرماندا ہے جہاں صراط مستقیم تے چلن دا خاص ارادہ کرے نہ اس کو میں ٹیڑا ہون دینا نہ وہ ڈاکہ پہن دینا اور نہ اس کے اس ٹھنڈے تو کوئی پل کے آمدن ہپا کے چلدے میں آپ بھی ملاقات کر لینا بج بج کے ملاقات کرنا تاکہ شیطان دو علاقے بھی نہ آئے تو میرے دربار کے تخت اس کو خالی نہ جائے ہپا کے دن قیامت دے صراط جڑا تاج بن کے دے سر دے آئے جو نتیجہ نکلے اللہ کریم فرماوے آپ ہوں اللہ کا حمد کر کہ جو صراط تے اچھی موت سے چل رہے ہیں تو اس رستے تجلیل کرنے والے خدا نے کوئی نہیں سی دیکھا ہاں واقعی اللہ کوئی نہیں سی دیکھا اللہ فرماوے آج میں اپنے دل کے لہا کے تم زیارت کرانا تو رج کے ویس لائے کبھی سکھا تو سکھا تیرے نہ لائے جان یہ پتا چل جائے کہ خدا بندے قدوس واقعی صراط مستقیم تے ملتا رہتا ہے دنیا کے اندر صراط مستقیم تے چلن کا ارادہ پہنچا کر میں تینوں اپنے سارے گر کے حیات شرم والے تقدس کے جلال والے تجمل کے تعال والے تجدد کے تحقر والے تفرد کے تحقر والے تحقر کے تحقر والے تعلی کے تسلی والے کمال کے جلال والے وقت کے تخت والے شوقت کے قوت والے طاقت کے حضرت والے عزت کے درجت والے سارے گر کے ہٹا کے بندے گا تین اپنا چہرہ دکھا دیا گا تین پتا چلے کہ اللہ نے سچ آخیا جھوٹ اللہ ہوں چلیے کچھ صراط مستقیم توجہ کرو اللہ نے منظور ہوئے کہ اللہ پاک دے قرآن وچوں رسول پاک دے زبان وچوں سمجھ آئے بڑی اچھی سارے صراط مستقیم اللہ کرے پچ بنے ان دو پسلیاں رچ بھی بنے ٹھک بھی بنے کھب بھی بنے چھک بھی بنے تو تھب بھی جائے یہ تھبے کہ شیطان جہے پیسے آئے گا بندے میں پتہ ہی نہ ہوگا کہ اللہ پاک اپنی لانتا نال تو اتنا دور بجائے کہ پھر پیچھا پرت کے آن بھی گنجائش ہو جائے اللہ فرمانا اللہ ہم سب لما جڑا بندہ ایک بار جاتی پا چھوڑے نہ میرے وال میں سو رب اور میں پیچھا پرت کے لو خالے کدے جان نہیں دیتا میں اپنے پاس جاتی تا ہی پا سکتا جی صراط مستقیم دیتے ہاں چلن کا ارادہ ہی چپکا کرے اللہ تعالیٰ اس نے پھر موڑ ہٹ کے خالی جان دیوان دا موقع نہیں دینا کہ جا پہلی واری کھوتیا تن کر سکے گا
تو آخر میں تو اس رستے پہ آنا ہی نہیں. کیوں اس رستے پہ احمد سعید چلتا پیا میں وہ نال غیر میں اتنے آنا ہی نہیں. اس رستے پہ چلتا پیا دیا دولی منیر چلتا پیا اور محمد عبد الجلیل چلتا پیا بھائی محمد قاسم پہ چلتا تو قاسم الرحمان نہیں قاسم الاسلام ہے. میں تو اس والے رستے پہ نہیں چلتا جہاں کسی بھی ویری وجہ پہ آ کے خدا پہ اس رستے کو چھڈتا ہے اللہ پاک وہ ضمانت نہیں دینا. محمد پاک نو دے بارے عام اعلان کر کے فرما ہے کہ تو اعلان ود ود کے کر دے میرے پیغمبر جہاں ضد بغاوت کے ایمان کی وجہ سے نہیں میرے رستے کو چھڈ کے جاتا ہے. پھر جتنی لانت شیطان دے قیامت تک پہنیا نے اس نالوں ڈگری لانت اس سے پہنیا نے. کیوں اس نے اللہ کا دسویا رستہ نہیں تجویز کیا تو شیطان کا دسویا من کریے شروع صراط مستقیم ہونا چاہیے کہ نہیں ہوں حق کھڑا کرو جنہوں کا خیال ہونا چاہیے ہونا چاہیے ہونا چاہیے جزاک ہاں بندہ شروع کرتا تو کہتا ہے الحمد للہ اچے اچے کمال صرف کہندے اللہ من پکا لو الحمد للہ اچے اچے کمال صرف نہ کسی فرشتے دے نہ کسی نبی دے نہ کسی بلی دے نہ کسی مول دے نہ کسی جیندے دے نہ کسی عرشی دے نہ کسی فرشی دے اے اچے اچے کمال الحمدللہ اچیاں سفت اچ کمال کنگے ایک پہلی شرط آ گئی اقرار پیا کرتا ہے کہ جتھے بھی کوئی اچا کمال جتھے بھی کوئی شاہزوری کا کمال جتھے بھی کوئی بے نیازی کا کمال جتھے بھی کوئی زبردستی کا کمال جتھے بھی کوئی مطلق انعامی کا کمال جتھے کوئی شہنشاہی کا کمال جتھے کوئی بادشاہی کا کمال جتھے کوئی کارسازی کا کمال جتھے کوئی اجڑیاں وساو کا کمال جتھے کوئی ہسدیاں رواو کا کمال جتھے کوئی چوہوں کے پتروں کے باجو روڑ والے ہساو کا کمال جتھے کوئی چھوٹے بچوں کے سر کے اتنے تاج نبوت رکھن کا کمال جتھے کوئی بچیا سچیا دیا پتروں شہنشاہی کے تخت بچھاو کا کمال اچے اچے کمال جلال اللہ کمال اچے اچے کمال اگو تھوڑی جی تشریح کرتا ہے رب العالمین ایک جہان میں 36,000 جہان بچ جاندار تفر دے جان ہر جاندار سے بے جان دے دکھ سکھ بول سلام کر والا کار رب العالمین مال چھڈ جاندے پر نہیں چھڈدا چھڈ دن دن پر سائی نہیں چھڈا نبی وقت چھڈ دینا پر وہ نہیں چھڈ دینا فرشتے وقت ساتھ چھڈ جانے مگر اچیا سفت جیتے مخلوق دیا سفت نہ پہنچے مخلوق دیا سفت جیتیا جیتیا ماں کی شفقت جیتی جیتی نبی کی شفقت جیتی جیتی
فرشتے دیا محبت جھکیاں جھکیاں اور خاکیاں دیا محبت جھکیاں جھکیاں اچھی محبت والا تان رب العالمین بچے دے تانا دے تیری نہیں جمے تے ماں اپنی چھاتی نال لا کے صدقے تے بھولے تے وارے تے قربان پی جان دی جڑے ویلے چھوٹے چھوٹے بند پیدا ہو پین اس بچے دے اللہ نے بچے دے کن وچ پھوکا مارے ہے جے کر تو انی طرح دا رہ گیا تے میری گل کسے نہیں پچھنی تو سمجھے گا جڑا کو جب دی چھٹی میری ماں ہے تے ماں سمجھے گی میرا بچے چھٹی دا مالک پتر اس واسطے تہاڈیاں محبتاں دے دام مچوں لبنا تے مینوں رب چلے آخنا جڑے ویلے بند جم پے معصوم بچے دے تے اس بچے دے کن وچ اللہ نے فرمایا ہے جڑے ویلے تلے ماں اپنی چھاتی اللہ نے اتنے تو تھلے دیر بندہ درنا تو جھتیرا دیر چھوڑا دیا گھرے جھتیرا دیتا دھر ماں بھی چھاتے میں بھر دیا انہیں چھوڑ کے کھوڑ کے پیچھا سک دیتا کہ کہنا کہنی ہوں کہ ہلکا ہو گیا ماں مراد چھتا ہو گیا اور وہ بڑھنے آیا ہے کتے میں چھوڑنے آگے واسطے نیار ملے دے واسطے مکھر سے کھلانیا چیزا میں مور سورنے اپنے چھاتی دے میرے ملیار دے بچہ رونے لگ جائے اللہ کا نام چکن جائے رو نہیں تم سایا بکری نہیں ماں تیری چھیڑی سی ماں تیری مالک کوئی سی چھیڑ کے چھوٹیاں تھک پڑن کا چھٹ دیں گے مگر کدے سایا نے اپنی نکلیاں چیزاں کو نہیں رکھ کدے نہیں موریا اس واسطے جب ماں دے پیٹ وچ سائے تیری جمے وچ ایک رستے دا میں تمہیں ہدا دیندا رہا جب تین باہر کٹیا تیری امی کی چھاتی دیتے وہ دیکھ رستہ اندر والا کھو کے کہ باہر تین مدو دیکھ دیا نیرا دیتیا اور دے نوہ کریا یہ میں لیندا پیا تو دے دے بدلے تین چار دیندا پیا یہ اس دنیا دے تیرے واسطے اناج دنیا دے تیرے واسطے شریف دنیا دے تیرے واسطے ایک دے دنیا دے تیرے واسطے ایک لے آتے دو دیتے جو دو لائن کے چار دیتے کہ تو بندے کا پتر بڑھ کے صراط مستقیم تے پیدا رہ گیا تو جلے موقع نہیں ہے ایک چار لہوں گا تے اچھ دروازے بیش دے کھلے تے لگے گا اب شروع دنی جنویت اللہ مستقیم تھی چلے کیسے میں تیری زندگی میں سفر کا رستہ تدبیر یہ کیتا تو تیرنا تو اس رستے سے تو نہیں جڑا جڑا رستے سے میں تو نہ مل پا تیری جنا کری تیرے بابے ابراہیم نے اس رستے دواز کیتا تیرے محمد پاک نے اس رستے دواز کیتا ایک لکھ چلی ہزار پیغمبر نے اس رستے دواز کیتا خود تیرے آدم بابے نے بہشت چوں آدیا ہوا میں اس رستے دواز کیتا میں یوسف علیہ السلام نے یعقوب علیہ السلام نے اس رستے دواز کیتا حتیٰ کہ حضرت ابراہیم نے اپنے پیو نے اس رستے دواز کیتا کہ آخیا یا ابت انی قد جا علی من العلم ما لم یاتک فاستبعنی میرا بابا ستر سال دا تو چودہ سال دا نیا علم تیرا زیادہ علم میرا تھوڑا تجربہ تیرا زیادہ تجربہ میرا تھوڑا عمر تیری زیادہ عمر میری تھوڑی تو باپ چٹداری میں چٹی داری تو بزرگ میں تیرا چھوٹا بچہ ساری چیزاں تیریا زیادہ علم بھی تیرا زیادہ تیرے والا علم زیادہ میرے والا علم زیادہ جن کے والا علم زیادہ پڑھے والا علم زیادہ سارے علم زیادہ اور تو میرا علم تھوڑا پر ایک سر تھی تیرا علم گلیا ہویا تو میرا علم گھلیا تیرا علم تلی تو گھڑیا ہوا ہے
فلانے پیر نے انجا کیا، فلانے شاہ نے انجا کیا، فلانے خان نے انجا کیا، فلانے بزرگ نے انجا کیا، بزرگوں سے سنا ہے، رستے کھل جائے گے، یہ ہو جائے گا تو تیرا دنیا دور تو میرا علم جا میرا استاد آیا ہے، اس واسطے بندہ نو پیچھے چلنا چاہیے پیچھے چلنا چاہیے، میں تیرے پیچھے نہیں چل سکتا فتح دین تیرے پیچھے چل، کسی تو میرے پیچھے چل کے آتے پسرا میں تمہیں سیدھے تو پرستے پہ لایا جاؤں گا، ہر کوئی بندہ نہیں یہ صراط مستقیم دا باب کیتا، میں بھی کتاباں نے صراط مستقیم دی گل کیتی تے یہ بات دا مرکز میں سکھایا تے اے دل صراط مستقیم جڑا بندہ صراط مستقیم تو چک گیا او اللہ پاک دی لعنت تے ٹھک گیا، تے جڑا صراط مستقیم تے آ کے ٹھک گیا او اللہ دی رحمت اندر کھپ گیا، اس واسطے اللہ کریم نے مار دار جان تاں دتی تے صراط مستقیم دی دتی، سبحان اللہ، ہور کریے شروع کہ نا یہ سوال، ہاں کریے شروع، تو کی ہو گیا، چل ٹھیک اٹھے کوئی نہ بھائی، جڑا اٹھیا تو سرا تو مستقیم تو پھرک جانا، دعا کر اللہ سب سرا تو مستقیم پہ، ہاں شروع نے کیتا الحمدللہ اچھے کمال کند، بولو اچیا سکھتا تے اچھے کمال کند، شاہنواز کانے شہنشاہ کانے بادشاہ دا مالک کانے روڈیاں نوں وساون والا کانے اجڑیاں نوں وساون والا کانے، الحمدللہ معصوم بچیاں نوں ماں پیو تے پیچھے اپنی رحمت دی جھول وچ لائے کے پرورش پالا والا کان رب العالمین، تیری صفت تیری الرحمان، مت بندہ اعلان کردا اللہ تو صرف رب ہی نہیں، صرف تو اجارن والا ہی نہیں، وساون والا ہی نہیں، رحمان ہر کوئی لٹ لٹ کے نہیں جانتا تیری رحمتوں، مگر کمال جی جی ضرورت کسی نے پہنچی تیری رحمت کا سمندر اچھلے پیا مار دے، جی جی کسی نے لوڑا پہنچی مولو جان دن رحمان دسی مبالغ مبالغ ہنگامے واسطے آتا ہے، ہنگامہ ضرورت واسطے آتا ہے، ضرورت ایجاد واسطے آتی ہے، ایجاد ضرورت واسطے پھر آ جاتا ہے، ضرورت پھر جدت واسطے آتی ہے، جدت پھر کمال واسطے آتا ہے، کمال وقت دماغ کمال ذات سے آتا ہے، اللہ کریم فرماتا میں رحمان اس ذرہ کا اللہ بندہ رحمت کو نکالی حتیٰ کہ کافر دے اوپر بھی میری رحمت چل دی، میں رحمان میری رحمت میرے سدا رہن دی گنجائش کر دینا، ورنہ کھاوے میرا تو گاوے خیر دا، میں تو کر دینا تیاریاں تیرا دنا دیا، میں جیوا دینا تیرا ڈاوا من تیرا دتوا، دکھ میں دینا تیار چوتھی تنگ ہوئے تو چوتھا تھان تیر دینا دا، پتر میں دینا تو میری نظر نہ پی، ایک وارا مینو فتح مد ڈاکٹر نے آخیا تھا کہ حضرت صاحب استاد جی آؤ گے، وہ کدھر